Bismillah. Chers abonnés, bonjour. On va voir le sujet du bac 2019. C'est un texte historique. Je vais vous proposer نقترح عليكم طريقة شرح النص ولا فهم النص. Bien sûr اللي يفهم النص مليح يجاوب مليح صحيح الأسئلة ويقدر يجوز لان كونت روندو يديروا صحيح. Donc le sujet il est là. La première chose à faire, c'est d'observer l'image du texte, c'est-à-dire les éléments externes du texte. C'est très important. C'est un premier contact avec le support, c'est-à-dire le texte تشوفوه pour la première fois لازم تتعرفوا عليه كي تتعرفوا عليه ما تدخلوش directement لداخل. Alors vous essayez d'abord de vous poser quelques questions. Alors par exemple, c'est un texte qui n'a pas de titre. C'est un texte qui n'a pas de titre. Très bien, il n'est pas très long. D'accord. Alors, je vais commencer par compter les paragraphes. ديروا كيما شوفوا كيف ندير. Alors, paragraphe 1, 2, 3, 4, 5 et 6. Donc, c'est un texte de 6 petits paragraphes. Alors هذه حاجه مليحه عليه باسكو تقدر تخليكم تجبدوا الافكار تاع chaque paragraphe qui sont de ou bien les idées de chaque paragraphe de manière facile. Donc الافكار تخرج وحدها normalement si vous lisez votre texte بتأني وبتمعن باسكو هذا هو الحل الوحيد باش تقدروا تجبدوا الافكار اللي هي الاسئله مطروحه على هاد الافكار ومن بعد نتوما في لو كونطوندو تعاودوا تهزوا هاد الافكار. دونك اوتوماتيكمون لازم القراءه المتأنيه. سي لا سول سوليوشن. دونك je vais observer le texte, je l'ai observé, j'ai vu le nombre de paragraphes, d'accord. Alors je suis descendu vers les auteurs. Alors les auteurs sont Raphaël Branche et Sylvie Tenot. Alors نفهم بلي il y a deux auteurs. Ce sont deux femmes, d'accord. La source, c'est matériaux, c'est-à-dire ces deux femmes ont écrit leur texte dans ce support, bien dans cette source, hein, اللي هو العنوان تاعها matériaux pour l'histoire hein, de notre temps, 2000. داكوغ. انا واش لقيت العدد لي باراغراف، فهمت بلي لو تكست تاعي ما عندوش عنوان، فهمت بلي لو تكست تاعي ان تكست هيستوريك من الكلمه هذه برك بلا ما ندخل في الديتاي. مازلت ما دخلتش للنص بصح فهمت بلي كي يقول لك ليستوار دو نوتر طون دونك اوتوماتيكمون سي دو بيرسون سون سبيسياليزي اون histoire ou écrivent si vous voulez des supports historiques يعني des textes historiques. Très bien. Alors هي même هذه شوفوا معاها هذه qui s'appelle. Regardez un peu. Alors, je vais vous montrer. Voilà. Alors, هذه يسموها l'expansion explicative. C'est-à-dire, vous avez trois mots hein, qui sont dans le texte. Hein, voilà, ils sont là. Regardez. Alors, un, et puis le deuxième est là, et puis le troisième est là. هذه الكلمات هادو هما شارحينهم لنا، انا زدت شرحتهم لهنا. الوغ هما شارحينهم نتوما هادو الكلمات مثلا شوفوا معاهم باسكو تستفادوا منهم في لو كونط روندو باش ما تعاودوش تكتبوا الكلمات الموجوده في النص. هادو تقدروا تستفادوا منهم بيان انتوندو في لو كونط روندو. داكور تري بيان. دونك voici mon texte. Voilà. Alors نعطيكم à peu près كيفاه نخدم. Voilà. Alors j'ai observé mon texte. الوغ خرجت منه هادو لي زيليمون اللي كنا نحكيو فيه. الوغ فهمت بلي لو تيكست ما عندوش تيتر، بلي كاينين سي باراغراف، بلي لي زوتور سون دو فام، بلي لا سورس هادي، وبلي العام اللي خرج فيها لو تيكست هذا، وبلي كاينه اون اكسبليكاسيون نقدر نستفاد منها. الوغ هاد لوبسيرفاسيون دو تيكست عطاتني زوج حوايج. الوغ برومييرمون دارت لي لو بروميير كونتاكت، درت بها لو بروميير كونتاكت افيك لو تيكست يعني لو سوبور. دوزيامون هاد لي زيليمون كامل راح نستفاد بيهم في لو كونت في الانترودكسيون دو كونت روندو. هاني كتبتهم انا شخصيا نخدم هكذا، صدق نهز ورقه بسخ كي نعود نقرا كل حاجه نلقاها نكتبها، اكتب ومن بعد هادو راح تلمهم برك وراح توليك اون بوتيت انترودكسيون
hein, ou au moins la première partie de l'introduction du compte rendu. ما تضيعش وقتك. Donc هاني استفدنا من هذه l'observation de l'image du texte ولا des éléments périphériques externes الى الخارجيه، النقاط هذه الخارجيه تيتر وباراغراف وإتسيتيرا إتسيتيرا. ما قريتش النص، مازلت ما قريتش النص، بصح هاني درت ديجا لو كونت روندو، طرف من لو كونت روندو اللي هو لانترودكسيون. الوغ دوزيامون كي نروح للنص تاعي في توجور في طريقه خدمتي للنصوص، ندير une première lecture et j'essaye de comprendre les mots difficiles. C'est ce que je vais faire avec vous. Je vais lire le texte, je vais essayer d'expliquer quelques mots. الهدف تاع هاد l'étape هذه، المرحلة هذه، هو le contact avec le contenu. لو كونتوني اللي هو المحتوى، والمحتوى هو الافكار. دونك لهنا القراءه المتأنيه تاعكم، سيت ليكتور انتيليجونت وبعقلكم ما تجريوش، مو شرط تقراو لو تكست 10 خطرات ولا لا لا با دو تو. الو حاولوا على قد ما تكون القراءه تاعكم متأنيه منوني وتلاحظوا دي زيليمون، ولي زيليمون هادو شي تسطروه مثلا، شي تسطروه، شي تدوروه باغ اكزومبل، وشي ديروا بحداه علامه هكذا باش تلقاو رواحكم من بعد. واستعملوا الالوان في الوسخ تاعكم، استعملوا الالوان باش تقدروا من بعد باسكو من بعد تتعبوا او بو دون اور ولا دو 2 اور وديجا عقبتوا الصباح و ايتترا. دونك راح تتعبوا. alors qu'est-ce qu'il faut faire à chaque fois que vous trouvez un élément important, essayez de le démarquez-le par un signe, par un petit dessin, avec une couleur différente, du rouge, du vert. من بعد في الورقه تاعكم في الباك بيان سور على بالكم ما تكتبوش بالالوان. دونك انا راح نروح دونك لهذه ليتاب اللي هي لا بروميير ليكتور. راح نقرا معاكم باراغراف باغ باراغراف، راح نحاول نتأنى على قد ما نقدر، سيتادير بعقلي، علاش تدي شويه الوقت جوست باش نمد لكم ان بتيت اكزومبل دو ليكتور. تضيعوا شويه الوقت في لا ليكتور هي، بصح تفهموا النص، راح تكونوا فاهمين النص خير، وراح تجدوا باش تجاوبوا مليح على الاسئله ايتترا. Alors, bismillah, voici le texte. Alors, le premier paragraphe. Les forces de l'ordre chargées en Algérie de réprimer la rébellion. La rébellion, c'est la révolte. La révolte, معناها الثورة، c'est-à-dire le soulèvement. Donc, نتوما جزائريين وعلى بالكم بالتاريخ تاع الجزائر. Alors, les forces de l'ordre chargées en Algérie de réprimer la révolte, la rébellion, entre 1954 et 1962, ont pratiqué la torture. La torture. Alors, أنا كي نحب نفهم الجملة هذه، شوفوا الفعل وين هو، الفاعل وين هو. هما لي فورس دو لوردر. لي فورس دونك واش عندنا هاد لي فورس دو لوردر. نحي هذا لو ليو، نجوز ديريكتومون نقرا هكا. لي فورس دو لوردر شارجي دو ريبريمي لا ريبيليون، هادي نخليها en pratiquer la torture. يعني لي فورس دو لوردر en pratiquer la torture. هاي الفكرة تاعي. وين؟ en Algérie. Alors, وقته 1954 1962. Alors, نعاود. Les forces de l'ordre chargées en Algérie de réprimer la rébellion entre 1954 et 1962 ont pratiqué la torture. La torture. شوفوا النقطة هذه الولادة. alors donc نتوما كي تقراو دايما النص حاولوا ديروا الفكره هذه، كي توصل للنقطه دير الحكايه هكا، دير اون باخ، باسكو الفكره تاعك توقفت هنا، الفكره الجايه عندها علاقه مع الفكره الاولى، مي سي اون اوتر ايدي. شوفوا لا فولونتي، فولوار دو لا غاردي، لا هذه تعود على لا تورتور، دو غاردي لا تورتور secrète était bien à l'œuvre. était bien à l'œuvre. شوفوا الوقت اللي عقبت انا في باراغراف فيه 2 لين، قاعدين تشوفوا فيا وانا استاذه، داكور. الوغ نتوما نالي با تري فيت، ما تجريوش الولاد. الوغ لهنا في الباراغراف هذا عندي 2 افكار، باللي فرنسا كانت
دير لا torture اللي هو التعذيب على الجزائر في الجزائر بيان سور في الفترة بين 54 و 62. بصح الأهم من هذه هو أنها فرنسا حبت لا فولونتي، حبت تدرج هاد لا torture، ما تخليش الناس يعرفوا هاد الحكاية. شفتوا لو باراغراف نيميرو 1 comme il est important، il est très important parce que قال لي l'essentiel. D'accord. Donc, les forces de l'ordre, donc, dans votre... Enfin, je vais essayer enfin, j'ai essayé d'expliquer les mots difficiles, d'accord. Alors, là, واش عندي les forces de l'ordre، donc هما قوات الأمن، donc فهموها أي إنسان يدير خدمته يدير الأمن إتسيتيرا، مي لهنا يهضر على تاع فرنسا مش على تاعنا. D'accord. Alors, donc, dans le même paragraphe, on dit le verbe réprimer, c'est-à-dire يقمعوا. Le nom تاعها هي la répression. Donc, فرنسا كانت دير la répression. Ça veut dire elle réprimait les Algériens. Donc, كانت تقمع فيهم. Alors, la rébellion عام حكينا عليها. هادو هما لي موكلي الولاد في ان تكست هيستوريك يعنى بتاريخ الجزائر، راح تلقاو هاد لي مو اوتوماتيكمون. الو حاولوا تحكموا لو ماكسيموم دو مو باسكو عليهم يطرحوا في لو ليكسيك، عليهم يطرحوا تطرح الاسئله. دونك لا ريبيليون نقولوا ان روبيل هو متمرد. دونك لا ريبيليون هي لا ريفولت ولا التمرد ولا الانتفاضه ولا الثوره. داكوغ. دونك بين 54 و 62 لي زالجيريان داروا ثوره اللي هي اون ريفولوسيون. اون ريفولوسيون بيان اونتوندو بدات بانتفاضه وبعد كملت مده 7 سنين. الوغ هذه لا ريبيليون. لا تورتور هو التعذيب، راكو على بالكم. Le verbe, c'est le verbe torturer, c'est-à-dire les Français, les soldats français, on va pas dire les soldats, on va dire plutôt les doubat, on va dire les Français, les responsables de la torture, qui sont les tortionnaires, les Algériens. Le mot tortionnaire, le nom d'agent, c'est le tortionnaire. C'est celui qui torture. Alors, on a la famille du mot. D'accord. La torture تعذيب، torturer c'est يعذب. Et le tortionnaire, le tortionnaire هو celui qui torture، ونسميه également l'exécutant. أو كاين في النص تاعكم. داكور. أنا شرحت لكم لهنا الكلمات، من بعد نصورها لكم. شرحت لكم الكلمات اللي نلقاوها في le premier paragraphe. داكور تري بيان. دونك الوليدات أنا جو سوي بروفيسور، بصح أنا قاعدة نقترح عليكم الطريقة. شوفوها نتوما. أنا mon avis, c'est la meilleure manière de comprendre le texte. Alors شوفوا كيفاه درت أنا par exemple. كي درت cette première lecture كملت la lecture كامل باش ما نعاودش نقرا une deuxième fois. D'accord. Donc ندخل لكم directement في هذه la deuxième lecture. هذه la deuxième lecture ونشرحوا النص. Alors هاي la deuxième lecture. La deuxième lecture راح تهزوا ورقة وتبداو تكتبوا. ما تقراوش النص هكاك بلا ما تعينوا فيه امور، بلا ما تهزوا منه جمله، بلا ما تسطروا. Le deuxième paragraphe. Les témoignages sur les lieux de torture prouvent que les prisonniers trop abîmés sont souvent gardés au secret en attendant qu'ils se remettent. Je fais une barre ici. Ou soignés, c'est-à-dire les prisonniers, soignés dans les lieux mêmes où ils ont été interrogés. Je fais une petite barre. Certains prisonniers, certains sont aussi exécutés sommairement à la suite d'interrogatoires trop violents. Point. Je fais une barre. Dans les deux cas, dans les deux cas, il s'agit de détruire le but ou d'effacer les traces visibles des tortures infligées aux prisonniers. 2 points.
le secret est ainsi préservé. On parle toujours de la torture. On parle toujours de la torture des Algériens par les Français. Alors, الفكرة الأولى راهي هنا. Alors, les témoignages هما الشهادات. Je vais vous montrer quelques explications. Les témoignages هما الشهادات. Alors, ça vient du verbe témoigner, c'est-à-dire يشهد. Le témoin هو الشاهد. Alors, les prisonniers راهم سجناء. Le verbe emprisonner, c'est-à-dire mettre en prison, يعني يسجنوا. يقدر يجيكم هذا le verbe incarcéré, معناها emprisonner, c'est-à-dire mettre en prison. La prison, c'est السجن. هذه la famille du mot. Des prisonniers abîmés. Donc, هاد المحبوسين راهم abîmés. Abîmés, ça veut dire quoi? Suite aux tortures. Automatiquement, راهم متضررين من جراء التعذيب. Alors, le secret est ainsi préservé, c'est-à-dire le secret de quoi? Le secret, bien entendu, que la France voulait garder, voulait cacher, et celui de la torture des Algériens. Alors, ici dans ce paragraphe, alors qu'est-ce que j'ai? Alors, les prisonniers trop abîmés sont souvent gardés au secret, رقم واحد, ou soignés, رقم اثنين, ou aussi hein, exécuté sommairement, c'est-à-dire رقم 3. Donc là je قال dans les deux cas. Le premier cas, bien sûr, يقول لك au secret ou soigné. Donc هذا c'est le premier cas. Ou le deuxième cas, c'est ils sont exécutés sommairement. Dans les deux cas, il s'agit de, c'est-à-dire هذا ou الهدف تاع فرنسا, c'est-à-dire le but de ces moyens utilisés, qui sont les deux cas. Alors donc, de ces moyens utilisés, son but, c'est de cacher carrément les traces, carrément les traces اللي يقدروا الناس bien sûr يشوفوهم على الناس على الجزائريين اللي تعذبهم فرنسا. Donc بالطريقة هذه, le secret est ainsi préservé. Donc بالطريقة هذه. Voilà ce que j'ai fait. شوفوا كيف خدمت انا لو برويون تاعي. لو برويون تاعي اللي حيسهل لي الخدمه، يسهل لي نفهم لو باراغراف، المحتوى ليسونسيال تاع المحتوى تاع لو باراغراف، ويخليني بيان انطوندو نقدر نخدم لو كونتوندو تاعي باريحيه. الوغ شوفوا كيفاه لي مويان utilisés par la France pour cacher sa pratique de la torture. 1, 2, 3. C'est ce que je viens de lire avec vous. Alors, gardés au secret. Les prisonniers abîmés sont gardés au secret. Deuxièmement, ils sont soignés dans les lieux où ils ont été interrogés. Et troisièmement, certains de ces prisonniers sont aussi exécutés sommairement. Le but, l'objectif de ça, c'est effacer les preuves. Je me suis préparé déjà au compte rendu. C'est-à-dire, tout en lisant, je laisse des traces. نتوما حاولوا ديروا الطريقه هذه باش كي تعاودوا ترجعوا للنص تاعكم تلقاو الامور مفروزه. Alors, le troisième paragraphe. On pourrait penser que les Algériens ont la possibilité de parler et de raconter les sévices. Les sévices, معناها les brutalités. معناها العنف، الوحشية، التعذيب، هذاك التعذيب القوي. Donc, on pourrait donc penser que les Algériens ont la possibilité de parler et de raconter les sévices. Que ceux-ci هذه ترجع substitut ترجع les sévices. Que ceux-ci aient ou non laissé des traces. تسمى جوسك لا قال لك لي زالجيريان كانوا قادرين يحكيو يهضروا على واش كيف عذبوهم، يهضروا على التعذيب هذاك. مي شتو المي هاديه؟ مي c'est un voilà articulateur connecteur, mais dans un contexte et sur un sujet où la parole d'un Algérien n'a pas de poids. تسمى في الوقت هذاك الجزائر ما كانوش يمنوه. c'est bien la trace matérielle qui, seule, la trace matérielle
qui seul peut faire foi. Faire foi, c'est-à-dire يمنو. يمنو la trace matérielle هذه. La trace matérielle معناها الدليل المادي. وفي هذا لو كونتكست، في هذا المحتوى نهضروا على على الجزائري كي لو تورتور كيبقاو دي تراس في الجسم تاعو مثلا. داكوغ. دونك يصرفوا به، لكن بصح ما لقاوش هذاك الدليل المادي، ما يصرفوش بالكلمه تاعو. دونك هذا المحتوى تاع لو troisième باراغراف. قال لك seule la trace matérielle peut faire foi. نقطه. داكوغ. سيتادير كو لهنا راني ندير لاباغ تاعي. داكوغ. نفهم بلي كاينين زوج حوايج هنا. كاينين بلي الجزائري يقدر يحكي بصح واحد ما يمنو، وكاين بلي لا تراس ماتيريال هاي فرنسا فصاتها. لو سكري ايت انسي بريزيرفي. دونك هاي فصات لي تراس، الطرق لي فصات بهم لي تراس هادوك. دونك لي رابور ديكسبرتيز médicales sont en fait les seules preuves acceptées. هادو لي رابور ديكسبرتيز، ليكسبرتيز ميديكال هو الخبره الطبيه. تسمى كيجي الطبيب الشرعي كي ما يلقى والو في جسم هذاك الجزائري، دونك يقول ما كانش لا بروف، دونك il n'y a aucune preuve. دونك لو باراغراف هذا الثالث ها وهنايا. داكور. شوفوا كيف خدمت له انا الافكار تاعي، كيف خرجت له الافكار تاعو. شوفوا كيف درت. هذا سي ان طرافاي بيرسونيل، نتوما خدموا كيما تحبوا. المهم خرجوا الافكار كيما ندير انا هكا في الوسخ. لو كان تخرجوا الافكار هكا كيما انا نتوما تقراو ديجا ونتوما ديروا في لا تراس ايكريت، امنوني غير تخرجوا بان كونط روندو على الكيف. داكور. شوفوا واش لقيت انا في الفقره. في الفقره الثالثه لقيت قاعدين يحكيو على لي بروف. هاني درت يوم تيت فلاش هنايا باش ما نعاودش نكتب. فرنسا كانت تحاول، الهدف تاعها هو افاسي لي بروف باش ما تبقى اوكين تراس. دونك لي بروف هادو سي لي بروف ماتيريال. دونك فرنسا افاساتهم، دونك نيكزيست با. D'accord, n'existe pas. Alors, et deuxièmement, le témoignage des Algériens n'est pas pris en compte. يعني الشهاده تاع الجزائري واحد ما سامع به. داكور. في الوقت هذاك بيان سور، والدلائل هاي محاتهم فرنسا، دونك ما كان والو. الوغ هاد لو باراغراف نيميرو 3. شوفوا كي نروح لو باراغراف نيميرو 4. حاولوا تشوفوا كي دوك نقرا انا لو باراغراف، حاولوا تشوفوا واش هي العلاقه بين لو باراغراف نيميرو 2 و نيميرو 3. على هادي قلت لكم انا كي ديروا هاد لو طرافاي هذا لا بريز دو نوت اللي هي رؤوس الاقلام، وهذا سي ان طرافاي بيرسونيل، هزوه كيما تحبوا، هزوه كيما تحبوا. هذه هي القراءه المتأنيه، وهذه هي القراءه سي ليكتور دو روبيراج. مش نقرا باش نقرا، انا نقرا باش نوصل للنتيجه، باش نجيب الاجوبه للاسئله تاعي. شكون يهضر، على واه يهضر، وين صارت الحكايه، وقت صارت الحكايه، وش هو الهدف من عمل تيل شوز وتيل شوز. هذه وش هو هدف الكاتب من هذا النص، كيعطاني هاد الحكايه بالطريقه هذه، وعطاني هاد الافكار هذه، وكل وش هو الهدف تاعو. هذه هي خدمتكم. تسمى ما تخليوش. L'illégalité de la pratique de la torture était connue de tous les militaires engagés en Algérie. L'idée s'arrête là. Ça veut dire que tout le monde savait qu'on torturait les Algériens et savait pertinemment que cette torture اللي هو التعذيب هذا illégal غير مسموح به، غير شرعي. alors هذه الفكرة الأولى. les exécutants اللي هما les tortionnaires اللي هما اللي ينفذوا هذيك لا torture en général le souci de les dissimuler, c'est-à-dire de les cacher. Dissimuler, c'est cacher. Je m'arrête ici. Donc, واحد اثنين. Les témoignages sont nombreux des prisonniers déplacés lors des visites de membres de commissions d'enquête ou d'inspection, qu'ils soient militaires ou civils, français ou étrangers. Un autre point, je fais une barre. Il est aussi facile de faire disparaître les installations utilisées pour les tortures ou de les rendre
c'est le lait reprend les installations utilisées pour la torture, donc ou rendre ces installations rapidement à leur usage légal. On cherche un peu les mots difficiles. Alors, on va trouver l'expertise médicale, c'est le khibra الطبية. L'illégalité, العكس تاعها c'est la légalité. L'illégalité c'est-à-dire عدم شرعية، عدم قانونية التعذيب المتبع من طرف فرنسا في الجزائر. Alors, la pratique de la torture, c'est ممارسة التعذيب. Les exécutants هم المنفذين. Ça vient du verbe exécuter. Hein, le nom, c'est l'exécution. L'opinion publique, c'est Ra'i al-Am. Ça, c'est pour l'explication des mots. Regardez un petit peu ce que j'ai fait pour ce deuxième, hein, ce quatrième, 1, 2, 3, 4. Pour ce quatrième paragraphe, à chaque fois qu'il y a un point, hein, je fais une barre, je me retrouve avec ces passages, avec ces segments. Alors, voilà ce que j'ai trouvé. Regardez mon plan. Ça, c'est mon brouillon. Ça, c'est ma prise de notes. C'est-à-dire, alors, qu'est-ce que j'ai trouvé dans ce paragraphe? J'ai trouvé qu'on est en train toujours de parler de la pratique de la torture, que cette pratique était connue et elle était illégale. C'est les deux adjectifs, elle était illégale, donc غير قانونية. Alors, les moyens utilisés pour cacher, pour dissimuler la pratique de la torture lors des inspections, c'est-à-dire qu'il dit يجي التفتيش par exemple باش يشوفوا اسكو يديروا التورتور ولا يديروا la torture ou pas. Bien entendu, les Français essayaient de cacher. Il essayait de cacher la torture. Voici les moyens utilisés. Alors, حنا في le premier paragraphe باش نذكركم برك في le premier paragraphe. Alors, هضرنا على هاد les moyens. Voilà, les moyens utilisés وحسبنا 1, 2, 3 اللي كانوا في le deuxième paragraphe. ومن بعد كي رحنا لو quatrième paragraphe لقينا أهم النقاط هي عاودوا رجعوا لي مويان الطرق المستعملة باش يدرجوا لا torture, l'illégalité de la torture, de leur torture des Algériens. Alors, qu'est-ce qu'ils faisaient? Alors, ils déplaçaient les prisonniers. Qui dit l'inspection, هذاك التفتيش. واش يديروا هما لو بريزونيي هذاك ابيمي المهلوك هذاك يديوه لبلاصه اخرى il le déplace. Deuxième, enfin cinquième moyen, c'est il cache les installations. هذوك المعدات اللي كانوا يديروا بهم التعذيب بيان سور يدرجوهم ولا هذوك لي انستالاسيون يردوهم usage légal, c'est-à-dire ينحيو لهم لا بارتي اللي تقول بلي سي illégal ويخليو بيان سور لا بارتي illégale وخلاص. الوغ دونك لا واش كتبت لكم انا كتبت لكم الفقره الرابعه تكمل الفقره الثانيه لانه يهضروا على حابين الكاتبتان هذوك يقدمان ولا تقدمان للقارئ مجمل الطرق التي استعملتها فرنسا لإخفاء طرق تعذيبها اللي كانت غير مقبولة ومرفوضة وكانت غير قانونية وغير شرعية. دونك هذه هي دونك لو دوزيام باراغراف et le cinquième paragraphe يروحوا مع بعضهم في نفس الفكرة. Cinquième paragraphe. Si presque tous les responsables politiques, siyasiyin et militaires, l'askariyin, tiennent pourtant à dissimuler, à cacher, aux yeux de l'opinion, اللي هو الرأي. الرأي هما الناس كيسائلوا يقولوا اسكو كاين تعذيب ما كاينش تعذيب etc. Donc tous les responsables politiques et militaires tiennent pourtant كانوا يحبوا يدرجوا هذا التعذيب l'existence de cette pratique dans les rangs des forces de l'ordre. عند العسكريين الفرنسيين الضباط اللي كانوا يعذبوا. دونك هادو لي ريسبونسابل كانوا على بالهم بلي هادو لي فورس دو لوردر قاعدين يعذبوا. الوغ سيل طونت كانوا على بالهم سيل طونت لو كانوا يحاولوا يحكموا يدرجوا دو مانتونير لو سكري اللي هو السر sur la torture على التعذيب. c'était qu'ils dissimulent aussi يعني يدرجوا aussi ainsi يعني بالطريقة هذه leur impuissance à en contrôler l'interdiction.
être impuissant c'est être incapable غير قادر على. دونك هادو لي ريسبونسابل بوليتيك وميليتير كانوا ما كانوش قادرين يحكموا هاد لي فورس دو لوردر هادو، و لوغ انترديز يقولوا لهم ها ما ديروش كانوا ماش قادرين عليهم. دونك اوتوماتيكمون كان مشكلين هنا. برومييرمون كانوا يدرقوا بلي كاين هادو بالرغم من انهم كانوا على بالهم بصح ما كانوش يقدروا يحبسوا هادو لي فورس دو لوردر. alors donc alors ici j'ai mis l'opinion publique. Regardez l'opinion publique والرأي العام. les exécutants هما المنفذين للأحكام ولا للتعذيب. d'accord. ولا pratique de la torture bien sûr هي ممارسة التعذيب. alors regardez un peu. alors je vais vous dire comment j'ai fait le plan de ce 5e paragraphe. هذا ما كان انا واش قاعده ندير له، انا قاعده ندير فيه رؤوس اقلام. رؤوس اقلام واش معناها قاعده نجبد. je suis en train de faire ressortir les idées principales. اولا باش نفهم النص، انا مازلت ما زيدتش لي كيستيون. هذه هي الطريقه، انا قاعده نفهم الصف في النص، ما هزيتش خلاص لي كيستيون. الوغ كي ما هزيتش لي كيستيون تشوف كي تروحوا كي فهمتوا النص بالطريقه هذه تشوفوا كيف لي كيستيون يجيونا لي ريبونس تاعنا نجبدوهم فاسيلمون. الوغ هاني عندي تو لي ريسبونسابل فرونسي. اولا كاشي لا براتيك دو لا تورتور كانوا مدرقينها، ودوزيامون il cachait leur impuissance لوغ انكاباسيتي عدم القدره تاعهم يمنعوا هذوك الضباط تاعهم يمارسوا هذاك لا تورتور على لي زالجيريان. تري بيان. الوغ لو 6e باراغراف يا ريان دو سبيسيال. شوفوا بعد القراءة المتأنية شوفوا لو بلان اللي خرجت له. كنت تخرجوا البلان هذا فاسيلمون يخرج لكم لو كونت روندو. شوفوا ها 1954 1962 واش كان يصرا؟ كانت تصرا لا تورتور إليغال غير قانونية. لا فرانس واش بها؟ كانت لا فرانس كاشي سيت براتيك ا لوبينيون للرأي. كانت مستعملة دي مويان. لي مويان هادو لقيتهم في الباراغراف 2 وفي الباراغراف 4. الهدف تاع استعمال هاد لي مويان سي effacer et détruire les preuves matérielles. les preuves matérielles. alors نزيد الفكره الاخرى سي كو لي ريسبونسابل كامل سافي كانوا على بالهم بلا براتيك هذه تاع لا تورتور، بصح سيتي انكابابل دو لانتردير ما كانوش قادرين يمنعوها. دونك هذا هو لو بلان تاع لو تيكست تاعي بعد القراءه المتأنيه. alors vous faites